عنصرية، بس في اسمك الخلفية شان الناس تفهم شوية. انت جاي من وين؟ معاك دنقلاوي ما عارف الدناقلة وين. مفاهيم معقدة دايما الحلول بسيطة. دار تعرف اصحابي وين؟ اختار لك حتة في الخريطة. اصحاب موزعين بقروشنا مشردين، الواحد بيدفع قروش عشان يكمل التعليم ويمسك شهادته ويمشي للحجة يوريها انه ضحى بسعادته وأمن مستقبل اخوانه بتضحيته وساب بلادته. دي ما من عادته. بينك وبين نفسك عارف نفسك ما ندي. حفضل اقول بارات لحد ما احفادي يقولوا احسن رابر في البلد دي كان جدي. لاعبين للكاس اللعب ده ما ودي، كبير عقليا شافع عمريا، بقش البوسة من خدي. طاهرين من برا بس من جوا ما انجسنا، شايفك فوق انا فوق في الانقسنة. دايرين كلام بنبيع كلام، اواب ده رابر سفير النوايا الحسنة. افكارنا حرة كلابنا سرة، عشان ال flow يظبط الكلمة بنجرة. كتير الشرب يا خالك الشربة مرة، لو جات مصيبة احنا اللي بنضرها. جثث بتموت ارواحهم حتفضل فينا، في العقل منحوت اشكال الذكرى الدفينة. في التايتانيك ماتوا ناس بس اتذكروا السفينة، بس في ناس قلوبها حية لكن ماتت بالغبينة. فقصص اهلنا بتتكلم عن المحنة، نحن اللي بالقصص كبرنا. الزمن ده ما زمننا، هل بقيوا توباك فوق يتلاقوا في الجنة؟ ما معروف هل صدام والقذافي قعدوا عرفوا حال العرب؟ هل مارتن لوثر كينج قاعد بيسمع جاز للطرب؟ هل الاسطورة بتموت بدري ولا انا البراي بشوف؟ لو الموت ده كان حل جذري اقلب الاقلام سيوفي. اخر رسالة ابداها باستعاذة، مسلم غريب مصلاية وقزازة، غرقان في الحروف انا ارسل استغاثة. لو شايف روحك تعبت الله ما بياخد اجازة يعني. أم درمان، ومن أم درمان إلى روما.